مروچی من زونگ ءِ فرنچائز ءَ شتاں۔ ہمودا کمپیوٹر ءِ دیما یک جنیں آدمے نشتگ ات۔ من آئی ءِ دیما نشتاں ءُ وتی جیڑہ گوشت۔ جنیں آدم ءَ گوشت، شریں، تو وتی لمبر ءَ بگوش۔ من وتی لمبر گوشت، 0300 ءُ ہمے گوشگا گوں بانک ءَ منی گپ کپی کرت ءُ گوشتی، سر تو مہربانی بکن، نمبر ءَ انگلش ءَ یا اردو ءَ بگوش۔ من ہبکہ بوتاں ءُ گوشت، انگریزی ءَ چیا؟ زاناں تو چہ انگلینڈ ءَ اتکگ ئے یا تو منا امریکی یے سرپد بئے؟ منی اے ہبر ءِ اشکنگا نشتگیں مردماناں کندت۔ آیانی کندگا گوں منا کندگ اتک، بلے من دست دپا دات ءُ وتی کندگ داشت۔ مردمانی کندگا گوں جنیں آدم زار گپت ءُ گوشتی، اے چونیں گپ کنگ ءَ ئے تو؟ ترا گپ کنگ ءِ تمیز نیست؟ پدا دگہ بازیں بد ءُ ردیں گپی کرت۔ من گوشت، بلے اے گپ ءِ تہا بے ادبی چہ کجا اتک؟ مئے وتی راجی زبان بلوچی ایں، تو ہم بلوچی ئے، بلے تو وت ادا پرمائش کن ئے ءُ گوش ئے انگریزی ءَ بگوش، چیا بلے من انگریزی ءَ بگوشاں؟ مئے دوئینانی توار مزن ات۔ مئے توار ءِ مزنی ءَ چہ فرنچائز ءِ کارمستر اتک ءُ گوشتی، چونیں کوکارے باریں؟ من آئی ءَ سرجمیں کسہ گوشت۔ کارمستر ءَ کندان ءَ گوشت، شر انت، من ترا چہ پہلی لوٹاں ءُ وتی لمبر ءَ بگوش ءُ بلوچی ءَ بگوشی۔ کار ءِ سرجمی ءَ پد من چہ جنیں آدم ءَ پہلی لوٹ ات ءُ چہ فرنچائز ءَ در اتکاں۔ کسہ ءِ مقصد اش انت کہ انگریزی بیت یا ہندی، اے زبان انت ءُ اشاں گوں مردمی ءِ تمیز یا شری ءُ ہرابی ءَ گوں ہچ کار نیست۔ باید انت اگاں یک مردمے وتی جند ءِ زبان ءَ گپ کنت، گڑا باید انت ما آئی ءَ بد ءُ رد مکنیں۔